على عيننا والراس. بالضبط. خير، انا بسال. جيب تاريخ منتخبك لمنتخبنا احنا. شوف بالله العظيم. 1%. انا الحين بقول انت تتكلم على شو اللي بنصرف احنا على الرياضة زي ما بتصرفوا انتم يعني؟ احنا اليوم من حلقة بطل حاضرة. اسيا، منهزمين واحنا منهزمين من بطل الخليج 10 مرات، 10 مرات، مو فريق اليوم. ما عمرك كنت 10 مرات. استراحة للفرق انت. 10 مرات. طيب عادل. لا، لا. عادل وجاسم لو سمحتوا. احترم لو حالك. سمحتوا. بتكلم على لو المنتخب سمحتوا. اليمني، هذول من 11، مش 11 شخص في الملعب. لو سمحتوا. هذول منتخب 25 ل 30 مليون. دخل المنتخب السعودي. مو استراحة، هذه استراحة شو استراحة؟ الاستراحة انتم تعرفوها انتم، الاستراحة شو؟ لا يا جاسم، الله يرحم والديكم، ايش بلاكم انتم اليوم كل الشابين؟ اليوم الحلقة اليوم. اهدوا، الله يرحم. اذكروا والله، اذكروا والله، اذكروا والله، اذكروا والله، اذكر الله. يا خالد، الله. اذكر الله. قول لا إله إلا الله. اذكر الله، قول لا اله الا الله. لا اله الا الله. الاستراحات مو عندنا، الاستراحات هم يعرفوا الاستراحة. لحظة لو سمحت. إحنا عيب مو عيب استراحة. عيب يا اخي، لحظة لو سمحت، عيب، لحظة. عادل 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 عادل، لو سمحت، انا ما ارضى، لو سمحت عادل. ما يصير الكلام. لو سمحت، لو سمحت.